अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकात। रूही एजुकेशन में मैं आप सबको खुश आमदीद कहती हूँ। आज हम पढ़ेंगे सूरतुल अनफाल। मदनी सूरा है और इसमें 75 आयात हैं, 10 रुकू हैं। पहली 7 आयात अभी हम सीखेंगे। आप सबसे मेरी रिक्वेस्ट है, आपने ज़्यादा से ज़्यादा इसको लाइक करना है, शेयर करना है और ख़ुद पूरी वीडियो देखनी है। फिर कमेंट करके बताना है कि क्या ये वीडियो आपके लिए हेल्पफुल है, क्या रूही एजुकेशन की वीडियो से आप सीख रहे हैं। अगर आप कुरान करीम घर बैठ कर सीख रहे हैं तो मुझे भी दुआओं में याद रखिएगा और कोशिश किया करें कि सदका जारिया समझकर इसको और ज़्यादा फैलाएं ताकि ज़्यादा लोग कुरान करीम घर बैठकर ही सीख सकें बग़ैर टीचर के। चैनल को सब्सक्राइब ज़रूर किया कीजिए, मेंबरशिप लिया कीजिए। ज्वाइनिंग के बटन पर जब आप क्लिक करते हैं तो फिर आप मेंबरशिप हासिल कर सकते हैं। तो चलें जी, शुरू करते हैं। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यसअलूनका अनिल अनफाल। लाम के ऊपर पेश 7 वाव साकिन, वाव मद्दा है। हमने लाम को 2 हरकत की मिकदार लंबा किया। यहाँ हमने पढ़ा अनिल अनफाल। अनफाल क्यों नहीं पढ़ा? क्योंकि एफ़ा का कायदा है। ये जो मैंने आपके सामने रखे ये एफ़ा के लेटर्स हैं। एफ़ा का मतलब है छुपाना। जब भी नून साकिन या तनवीन के बाद इन हरूफ में से कोई हरफ आए तो हमने नून की आवाज़ को नाक में छुपा कर पढ़ना है और साथ 2 हरकत की मिकदार इस आवाज़ को नाक में होल्ड भी करना है, स्ट्रेच करना है, यानी गुन्ना हफीफ भी करना है। अच्छा, यहाँ पर देखो अन नहीं हमने पढ़ा क्योंकि नून साकिन के बाद है फ़ा, इन हरूफ में शामिल है। तो पढ़ेंगे अनिल अनफाल। तो वक्फ मुतलक है, जब हम वक्फ करेंगे तो लाम को साकिन कर देंगे, लाम की ज़ेर नहीं पढ़नी। कुलिल अनफालु लिल्लाहि वर्रसूल। रा को मोटा पड़ा है, क्यों? जब रा के ऊपर ज़बर होती है या पेश होती है तो फिर हम रा को पुर पढ़ते हैं, मोटा पढ़ते हैं। अगर कहीं रा के नीचे ज़ेर आए तो फिर रा को बारीक पढ़। जीम का मतलब वक्फ जायज़ है, यहाँ पर भी वक्फ करेंगे। फत्ताकुल्लाह। लफ्ज़ अल्लाह की लाम को मोटा पढ़ेंगे। ये लाम जलालिया कहलाती है। लाम जलालिया के पढ़ने का कायदा ये है कि जब इस लाम से लफ्ज़ अल्लाह से पहले वाले हरफ के ऊपर जब पेश हो या ज़बर हो तो लफ्ज़ अल्लाह में लाम को मोटा पढ़ना है। अगर इस लाम से पहले ज़ेर आए तो फिर हमने लफ्ज़ अल्लाह में लाम को बारीक पढ़ना है। फत्ताकुल्लाह व अस्लिहू ज़ात बैनिकुम व अतीउल्लाह व रसूलहू इन कुंतुम मुमिनीन। ये जो स्वाद है इसके ऊपर हमने वक्फ नहीं किया, इसके ऊपर नहीं ठहरेंगे, मिलाकर पढ़ेंगे। हाँ को 3 से 4 हरकत की मिकदार लंबा करेंगे। यहाँ भी हमने नून के ऊपर एफ़ा किया, यहाँ भी नून के ऊपर एफ़ा किया। जहाँ जहाँ आपको ये ब्लू कलर नज़र आ रहा है वहाँ एफ़ा होगा। फिर मीम साकिन और मीम मुशद्दद दोनों इकट्ठी आ गई। ये मीम साकिन का इदगाम है, यानी इदगाम शफ़वी है। अब हम कुंतुम मुमिनीन ऐसे नहीं पढ़ेंगे, बल्कि ये साकिन मीम मुशद्दद मीम के अंदर ही मर्ज हो जाएगी। तै को गुन्ना करते हुए इस मुशद्दद मीम से मिलाएंगे, मीम को आगे हमज़ा साकिन से मिलाएंगे तो झटका देंगे। कुंतुम मुमिनीन। इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम। अब यहाँ पर दोनों जगहों पर हमने तुलियत वजिलत पढ़ा क्योंकि हमने हम्स का इजहार किया है। वजिलत नहीं करना और तुलियत नहीं करना। हम्स ये 10 हरूफ हैं जिन पर हम्स का इजहार होता है। हम्स का मतलब है कमज़ोर करना आवाज़ को। इनका जो मजमुआ है वो कहलाता है फ़हस्सहु शख्सुन सकत। अब देखें इसमें ता शामिल है ना दोनों जगहों पर। इन हरूफ के ऊपर हम्स कब होगा, यानी इनकी आवाज़ को कमज़ोर करके कब पढ़ेंगे? जब ये साकिन हो।
یہاں پر بھی تا ساکن، یہاں پر بھی تا ساکن، تو ہم نے تا کی آواز کو تھ کی آواز میں بدلنا ہے. وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادت. یہاں پر بھی دیکھیں تا ساکن، زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون. اب یہاں الف اور لام سے حرف شروع ہو رہا ہے اور الف حالی ہے. اس کو جو حالی الف ہوتا ہے یہ حمزۃ الوصل ہے، اس کے اوپر ہم نے ہد زبر لگانی ہے. حرکت لگانے کا قاعدہ یہ ہے کہ اگر تو الف کے بعد لام آ رہا ہو پھر تو ہم زبر لگاتے ہیں، لیکن اگر الف کے بعد لام نہ ہو، کوئی اور حرف ہو، تو پھر تھرڈ لیٹر کی حرکت کو دیکھا جاتا ہے. اگر تیسرے حرف کے اوپر زبر ہو یا زیر ہو، الف کے نیچے زیر، تیسرے حرف کے اوپر پیش ہو تو الف کے اوپر پیش. ابھی یہاں کیا ہے؟ الف کے بعد لام ہے تو ہم زبر لگائیں گے. الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون. میم پر ہم نے غنہ کیا، یہ غنہ اصل کہلاتا ہے. یہ کہاں کہاں ہوتا ہے؟ میم مشدد پر اور نون مشدد پر. ابھی دیکھو میم کے اوپر تشدید ہے نا تو ہم غنہ کریں گے. غنہ کیا ہوتا ہے؟ آواز کا ناک میں پڑنا غنہ کہلاتا ہے اور 2 حرکات کی مقدار اس آواز کو لمبا کیا جاتا ہے. ہم پڑھیں گے میم، یہ غنہ. جیسے ہی میم کے اوپر زبر پڑنی ہے پھر آواز ناک میں نہیں رہے گی، لیکن زبر کے بعد الف ہے، حرف مدہ ہے، تو میم کو پھر 2 حرکات کی مقدار لمبا کریں گے. وَمِمَّا رَزَقْنَاهُمْ. قاف کے اوپر ہم نے قلقلہ کرنا ہے. قلقلہ صغرا ہے. قاف حروف قلقلہ میں شامل ہے، لفظ کے اندر آ رہی ہے تو قلقلہ ہوگا، اور قلقلہ صغرا یعنی چھوٹا قلقلہ ہوگا. رَزَقْنَاهُمْ. اگر کوئی پڑھے اور رَزَقْنَاهُمْ تو پھر نہیں قلقلہ. جب زق قاف کو ہلائیں گے تو یہ قلقلہ ہے. رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ. لام کے اوپر مد متصل ہے. جب یہ مد فوراً مد کے فوراً بعد اگر آپ کو یہ آئین جیسا حمزہ نظر آئے اور یہ دونوں ایک ہی لفظ کے اندر ہوں تو یہ مد متصل کی پہچان ہے. اس کو ہم نے 5 حرکات کی مقدار لمبا کرنا ہے. اولئک هم المؤمنون حقا. قاف کے اوپر 2 زبر ہیں. وقف کرنا ہے تو ایک زبر پڑی جائے گی اور ایک زبر خاموش ہو جائے گی. 2 پیش کے اوپر وقف آ جائے یا 2 زیر کے اوپر وقف آئے پھر ہم لاسٹ لیٹر کو ساکن کر دیتے ہیں، لیکن اگر 2 زبر ہوں تو ایک زبر پڑی جائے گی. اس کو وقف بالابدال کہتے ہیں. تو پڑھیں گے اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم. ومغفرة نہیں پڑھنا، تا 2 پیش تن میں جو نون کی آواز ہے وہ مدغم ہو جائے گی، مرج ہو جائے گی واو کے اندر. یہاں پر یرملون کا ادغام ہے غنہ کے ساتھ. وَمَغْفِرَةٌ وَرِزْقٌ. یہاں رزقن کیوں نہیں کیا؟ کیونکہ تنوین کے بعد کیف ہے، اخفا کر رہے ہیں. وَرِزْقٌ کریم. كَمَا أَخْرَجَكَ رَبُّكَ مِن بَيْتِكَ بِالْحَقِّ. من بیتک، من نہیں ہم نے پڑھا. کیوں؟ کیونکہ یہاں پر ہم اقلاب کریں گے. اقلاب کیا ہے؟ اقلاب کا مطلب ہے بدلنا، چینج کرنا. جب نون ساکن یا تنوین کے بعد حرف با آ جائے تو اقلاب ہوتا ہے. اب یہاں پر کیا ہے؟ نون ساکن بھی ہے اور آگے با، تو ہم نے من نہیں پڑھا، میم. میم کو میم سے ملائیں گے کہ ساتھ غنہ بھی کریں گے. من بیتک بالحق. صاد اس پر ہم وقف نہیں کریں گے. اگر سانس ٹوٹ جانے کی صورت میں رکنا پڑے تو تھوڑا سا پیچھے سے ملا لیں گے. بالحق وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ. يُجَادِلُونَكَ فِي الْحَقِّ
بعدما تبین، بعدما، با کو جب ہم نے آئین ساکن سے ملانا ہے تو جھٹکا نہیں دینا، بعد یہ نہیں کرنا، بلکہ لہر کی طرح آواز گلے میں جائے گی تو آواز بن جائے گی بعدما تبین كأنما يساقون إلى الموت وهم ينظرون وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ، یہاں دال کو ہم نے طوا سے ملایا ہے، اس سے پہلے الف اور لام دو حروف آ رہے ہیں، دونوں نہیں پڑھے گے کیونکہ طوا حروف شمسی میں سے ہے۔ حروف شمسی سے پہلے جب بھی الف اور لام دو حروف اکٹھے آئیں گے تو یہ دونوں ہی سائلنٹ رہیں گے، خاموش رہیں گے۔ یہاں دیکھیں شین سے پہلے بھی الف اور لام آئے، طوا سے پہلے آئے، طوا بھی ان حروف میں شامل اور شین بھی ان حروف میں شامل۔ تو ہم نے پڑھا طوا کو ہم نے موٹا بھی پڑھنا ہے، حروف مستعلیہ میں سے ہے اور 5 حرکات کی مقدار لمبا کرنا ہے، اس مد کی وجہ سے یہ مد متصل ہے۔ احدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته، اب ہم نے ان نہیں پڑھنا، این، کیونکہ نون ساکن کے بعد یا ہے، یا حروف یرملون میں سے ہے تو ادغام ہوگا، حمزہ کو یا سے ملائیں گے، غنہ کریں گے، این یحق الحق بکلماتہ ویقطع، قاف پر کلکلا کیا، قاف اور طا دونوں کو موٹا پڑھنا ہے اور قاف پر کلکلا بھی کرنا ہے۔ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ، اب یہاں دیکھیں دابر لام پڑھی جا رہی ہے کیونکہ کیف حروف قمری میں سے ہے، قمری حروف یہ والے حروف ہیں۔ اب اس میں آپ کو کیف نظر آ رہا ہے یہاں پر، تو دیکھیں کیف سے پہلے الف اور لام آئے تو لام کی آواز پڑھی جائے گی، وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ۔ یہاں پر 7 آیات ہم نے ابھی پڑھنا سیکھی ہیں، آپ نے ان کی اچھے سے پریکٹس کرنی ہے اور کمنٹ کر کے بتانا ہے کہ آپ نے آج کے لیسن سے کیا سیکھا۔ چینل کو سبسکرائب ضرور کر لیا کیجئے اور اپنے سوشل جو بھی آپ کا سرکل ہے اس میں لنک ضرور شیئر کیا کیجئے تاکہ جس کو بھی ضرورت ہو، جس کے پاس ٹیچر نہ ہو، وہ گھر بیٹھ کر قرآن کریم سیکھ سکے۔ میرے 2 سیشن ہوتے ہیں لائیو، ایک صبح دبئی کے ٹائم کے مطابق تقریباً 8:30 بجے اور ایک رات کو 9 بجے، پھر جمعہ، ہفتہ، اتوار، 3 دن میں دوپہر 2 بجے سیشن کرتی ہوں، تو ضرور ان میں بھی شامل ہوا کریں۔ کوئی آپ کا سوال ہو، کوئی کنفیوژن ہو، آپ پوچھ سکتے ہیں اور قرآن کریم اچھے سے سیکھ سکتے ہیں۔ اپنا بہت خیال رکھیے گا۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔